دیدگیں حسن جان، مئے لبزانک ءُ زبان دوستی ءِ حب ءُ شوق ہما وہدی گیش شاہبیت بی، وہدے عباس علی زیمی دبئی ءَ چیا کئیت۔ آ چوش کہ دبئی ءَ ہم لبزانکی گل سازی ءُ ادبی چست ءُ ایراں گون بیت، پمشکا وہدے کراچی ءَ کئیت ءُ ادے لبزانکی جاوراں گندیت، تہ آئی ءِ دل گوشی کہ دراہیں لبزانکی ادارگ ءُ گلاں یکجاہ بکناں ءُ کار بکنیں۔ اے درگت ءَ درستاں سر الیاری ءِ سنگتاں گوں گپ ءُ تران کن۔ آ زمانگ ءَ چراگ، کریم رضا، قیوم پناہ ءُ ایندگہ سنگت بلوچی ادبی مجلس نامیں گلے ءَ گوں بندوک باں۔ ملیر ءَ عظیم دہکان، زہیر احمد زہیر ءُ ایندگہ سنگتانی ہم گلے بلوچ سوشل کلچرل سوسائٹی ملیر ءِ نام ءَ است بیت۔ کلری ءَ استاد غلام حسین غلام ءِ بلوچ گہبودی گل کار ءَ بیت ءُ گڈی مارا ما ءُ شما وتی گل ءَ گوں جہد ءَ بئیں۔ اللہ بخش قرار ءِ ہم گل ٹک ٹک کنگ ءَ بی۔ عباس کہ دبئی ءَ اتکگ بی، گڑا آئی ءِ گورا جیپے بی۔ آ توامیں مردمانی گورا یک پہ یک روت۔ کریم رضا ءُ ایندگہ سنگت آئی ءِ ہمراہ باں۔ ترا یات بی، مئے گورا وہدے کایاں گڑا ما مشتاق کور ءِ اوتاگ ءَ دیوان کنیں۔ ہمودا گوں زیمی ءَ کار کنگ ءَ ہم پت ءُ ہم شور بئیں۔ ہمے نیاد ءَ یک واقعہ یے بی کہ منا سک گیر آیگ ءَ ایں، گوں تو بہرے کناں۔ زیمی ءِ پجیگ ءَ ایندگہ سنگتانی ہمراہی ءَ نزر محمد نزر ہم گون بی۔ اے سورکیں مردے ات، بلے ایشی ءَ شپکورگ بی۔ دیوان ءِ میان ءَ ناگت ءَ واش روم ءَ رو۔ اودا آرا شپکورگ گیپت۔ نی وس کاں دروازگ ءُ آئی ءِ کنڈی ءَ نہ گندی۔ کمے جہد کنگ ءَ پد بیزاری بیت ءُ کوکار ءُ وائی کاں۔ ما دراہ پریشان بئیں۔ رند ءَ زانگ بی کہ مرد کنڈی ءَ گندگ ءَ نہ ایں۔ ہمے شر بی کہ واش روم ءَ کسانیں روشندانی پر بی۔ عاشق وپا چہ ہمودا دور کاں ءُ مرد ءَ کشیت۔ اے مجلس گوں ہمے واقعہ ءَ وشنود بی، کندگ ءُ مسکرا بی۔ زیمی وہدے ساحر ءِ گورا کئیت تہ آ چوشیں کار ءَ مکنے کاں۔ تچکیں گپے، آ وتی تجربت ءُ مشاہدہ ءِ بنیاد ءَ چوش کاں۔ پمشکا آ گل ءِ پاگواجہ بوہگ ءَ مکن کاں۔ بلے زیمی چوش کہ زوراوریں مردے بی، پمشکا آ ساحر ءَ پہ سرکماشی ءَ رازی کاں۔ پدا آ روچ ہم کئیت کہ بیگل ءِ ہونڈ ءِ دیما لیاری پروجیکٹ ءِ مجلس برجمینگ بی۔ کساس آ روچی کراچی ءِ توامیں کسان ءُ مزنیں لبزانکی گلانی مردم، زانتکار ءُ کواس، دانشور یکجاہ باں ءُ بلوچی ادبی گل باگ ءِ بنشت ایر کنگ بی۔ گڈسرا نور محمد نورل گوں وتی وشیں توار ءَ مجلس ءَ وشنود کاں۔ عباس علی زیمی اے گل ءِ پاگواجہ، رحیم بخش آزاد ءُ چراگ لاشاری نائب پاگواجہ، کریم رضا کارگشاد، من ءُ واحد کامریڈ ءَ را کمک کارگشاد نامینگ بی۔ اے اولی بر بی کہ من چہ میتگ ءَ ڈن لبزانکی ادارگی ءَ گوں ہمگرنچ بیاں۔ زیمی وتی وہد ءَ پہ ادارگ ءِ دیمروی ءَ دنت۔ لیاری ءَ بنجلے ٹہینگ بیت۔ آ پہ ستک ءُ دل کار کن۔ چہ گویمار ءَ من باگ ءِ اگدہ دار بیاں، شما ءُ ایندگہ توامیں سنگت باسکی جہت ءَ ہمکوپگ بئیں۔ چیزے مدت ءَ پد ما شور کنیں ءُ چہ باگ ءِ نیمگ ءَ یک مجلسے اڈ دئیں کہ ایشی ءِ تہا شعر ءُ شاعری ءُ ساز ءُ زیمل ہوار بی۔ اے باگ ءِ چہ درستاں مستریں مجلس بی۔ چد ءُ پد ما دیست کہ ناکو ساحر ءَ کہ ہما ترس ءُ ناوشی درشان کرتگ ات، ہما رنگ ءَ بوان بوت۔ کم کم ءَ سنگت بددل بوان بوتاں۔ رابطہ ءِ ہم کمی ات، پمشکا ادارگ نزور تران بوت۔ وہدے غلام حسین شوہاز ءِ کتاب جالبار کہ چاپ بوت، تہ ایشی ءِ دیمدرائی دیوانے ماں سنگو لین ءَ اڈ دئیگ بوت۔ اے جاگہ کریم رضا ءِ لوگ ءِ نزیک ات۔ اصل ءَ اے کتاب ءِ چاپ ءُ شنگی ءِ توامیں اگدہ مراد ساحر ءَ را دئیگ بوتگ ات۔ ما ساحر ءِ پجی ءَ مجلس ءَ شتیں تہ زیمی گوں محمد بیگ بیگل، کریم رضا، کامریڈ واحد ءُ دگہ یک ءُ دو مردماں اودا ساڑی ات۔ داں دیر ءَ ما نشتیں، دگہ کس نیاتک۔ تہ ساحر ءَ گوں دلپروشی ءَ گوشت کہ زیمی مجلس وَ تو کت، نوں بیا مئے یک ءُ دو دانگ عکس بکش کہ مرد ءَ دیمش دیاں، من حال داتگ کہ تئی کتاب ءِ دیمدرائی ءَ کنیں۔ چد ءُ پد روچ پہ روچ باگ نزور تران بوت۔ ما ءُ شما چوش کہ ورنا اتیں، کار ءِ جزبگ ءُ جوش است ات، چہ اے جاوراں دلپروش بوتیں۔ پدا اے زمانگ ءَ مئے نزدیکی دگہ نوکیں متحرک ءُ مہروانیں کارست ظفر کریم ءَ بوتگ ات۔ پمشکا ما سوڑگ کت کہ چوش کہ باگ کار ءَ نہ ایں، وتی کارانی دیم ءَ برگ ءَ پہ دگہ انچیں گلے اڈ دئیں کہ بلوچی زبان ءُ لبزانک ءِ کار دیم ءَ برونت۔ دراہیں سنگتاں اے گپ ءِ سرا تفاک کت۔ پدا نوکیں گلے گولیمار ادبی مجلس گام ءِ نام ءَ ٹاہینگ بوت کہ ایشی پاگواجہ ظفر کریم، نائب صدر اللہ بخش قرار، من کارگشاد ءُ توئے حسن منی کمک کارگشاد ءُ دگہ اگدہ دار گیشینگ بوتاں۔ چوشی ما چہ باگ ءَ در اتک ءُ گام ءَ اتکیں۔ دوستیں حسن جان، گام ءِ کسہ ءَ ترا پدا سرجمی ءَ گوشاں، بلے پیسرا بیا کمے ہمے مزنیں کارست زیمی ءِ بابت ءَ چیزے گپ کنیں۔ زیمی من اولی رند ءَ لیاری ءَ بوتگیں مجلسی ءَ دیستگ ات، بلے سرجمیں حال احوال ہما مجلس ءَ بوت کہ ما برز ءَ ذکر کرتگ ات۔ چہ اولی مجلس ءَ زانگ بوت کہ سکیں مہروان ءُ صفادلیں مردمے۔ مزنینانی پجی ءَ کسان سنداں ہم عزت ءُ شرپ دیوک ات۔ ما چہ آئی باز کسان اتیں، بلے اولی نیاد ءَ چو سنگتانی وڑا پیش اتک۔ پدا ما کہ ہمینچو گیش نزیک بوتیں، پہ ستک دلی دوست ءُ ہمراز بوتیں۔ مارا مدام چو وتی شاگرد ءِ وڑا زانتے۔ مستراں گوں مدام کندگ ءُ مزاک کتے۔ کستریناں اگاں گپے کت، تہ پہ دلگوش گوش داشتے۔ ہمے سوب انت کہ کسانیں مدتی ءَ ہمک کس آئی ءِ لوٹوک ات۔ اے ویل ڈریسیں مردے ات۔ گیشتر اسپیتیں گدے گورا کت۔ ریش ءُ بروتے ہر روچ ساتگ اتاں۔ شعر وانگ ءِ ہاسیں اسٹائلے نیست ات، بلے وتی جتاہیں رنگے ءَ شعرے ونت۔ رمضان ءَ چو مئے وڑا روچگ نہ بوتہ۔ یک رندے آتگ ات تہ ما کامریڈ گلاب ءِ اوتاگ ءَ پکوڑا ءُ روٹی وارینت۔ تہ سک وشی بوتاں۔ مدام سستگ ءُ آتگ کہ شمے ہند ءِ پکوڑا سک وشاں۔ زیمی ءِ لوگی سکیں دینداری ات، ملائی ات، زاگے قرآن وانینتاں۔ پمشکا گوشتگے لوگا من روچگ اوں، پمشکا ہچ نہ رسیت۔ رمضان ءَ شمئے گورا کایاں، مدام آتگ ات۔ اصل ءَ باگ ءِ ٹہینگ ءِ آئی ءِ مراد ہمیش ات کہ کراچی ءِ توامیں لبزانکی مردم ہوری ءَ کار بکناں۔ اے درگت ءَ آئی ءَ وتی وسیں جہد پہ ستک دلی کرتاں، بلے چوش کہ مئے بلوچ ءِ پترت ایں کہ داں دیراں یکجائی ءَ کار کت نہ کنیت۔ پمشکا باگ ءَ گوں انچوش بوت۔ کم کم ءَ ہمراہاں یلہ دیان کت۔ زیمی ءَ بازیں واب دیستگ ات۔ چوش کہ باگ ءِ نام ءَ تاکبندے چاپ کنگ، کتاب شنگی ءُ دگہ، بلے آئی ءِ اے ارمان نہ سبزتاں ءُ باگ پیسرا گیمرت۔ عباس علی زیمی ءَ لبزانک ءِ بازیں تہرانی تہا تجربت کرتگ۔ انار آئی ءِ شعرانی اولی دپتریں، ایشی اندرا آئی دستونک ءُ لچہ ہر دو ہوار انت۔ آئی ءَ وتی شاعری ءِ استاد سید ہاشمی گوشتگ، بلے آئی شعرانی اندرا آ رنگیں چس ءُ تاثیر مان نہ بوتگ۔ البہ آئی ءِ لہتے شعر مزن نامدار بوتگ انت۔ گوات ءَ گوناں درچکی ءِ یک تاکیاں، زند میاریگ ہچ نہ انت بے واکیاں۔ یا آئی ءِ اے شعر کہ دیوان ءُ مجلسیں تو پدا کیف ءُ شراب۔ بلوچی ءَ ردانکی لچہ ءَ آئی تجربت کرتگ۔ اے درگت ءَ آئی ءِ دو کتاب الہان ءُ مہر ءِ بزگی چاپ ءُ شنگ بوتگ انت۔ آزاد لچہ ہم پر بستگ، آزمان ہم نبشتگ۔ آزمانکانی دو کتاب اومال ءُ واس ءِ نام ءَ شنگ بوتگ انت۔ نگد ءِ پڑا ہم تجربت کرتگ۔ آ ہما زمانگ ءَ گیش نامدار بوتگ ءَ وہدے ماں امارات ءَ سید لبزانکی مجلس ٹہینتگ ات۔ ظفر علی ظفر، صدیق آزاد ءُ ایندگرانی کمک ءَ کار کرتگ ات۔ اے گل ءِ بنیادی مقصد سید ہاشمی اکیڈمی ءَ را سید ءِ کتابانی چاپ ءُ شنگی ءَ پہ کمک کنگ ات۔ اے درگت ءَ آیاں مزنیں کمکے ہم کرتگ۔ کراچی ءَ آیگ ءَ پد ہم آئی ءَ گوں زبان ءُ لبزانک ءَ وتی مہر ہما رنگ ءَ درشانت انت۔ ایشی ءِ دیمروی ءَ پہ وتی شپ ءُ روچ یک کرت انت۔ گڈسر ءَ زیمی نادراہ ات۔ چیزے روچ سول اسپتال، پدا انکل سریا اسپتال ءَ آرگ بوتگ ات۔ ترا بگندے یات بی، ما دراہ پجی ءَ چارگ ءَ شتیں۔ ما کہ رستیں وتی بچک ءَ اکل کت کہ دزمال ءَ بیار بدے کہ وتی سر ءَ چیر دیاں۔ چو اصل ءَ پمشکا کتے کہ سرے ساتگ ات ءُ موداں نوکی تچ کتگ ات۔ رسگ ءِ شرط ءَ بابو بدر ءَ پہ ملنڈ گوشتگ ات، پوہ، تئی و توامیں پٹ اسپیتاں، ما گوشتگ تو زاناں ورنا ئے۔ اصل ءَ مدامی وتی مود ءِ رنگ داتگاں۔ آ روچاں موہے نہ رستگ ات۔ دمان ءَ وتی دزمال ءَ سرا کنان ءَ گوشتے، شوماں، شما منی چارگ ءَ آتگ ئے کہ کلاگ گرگ ءَ؟ پدا کندگ ءُ مزاک ات۔ گڈی ءَ گوشتے، نی من زاناں کہ مراں ءُ تچک ءَ دوزہ ءَ رواں، بلے شما ہم دل ءَ وش مہ بیت کہ شمئے جاگہ ہوں ہما انت۔ شما کہ منی سگریٹانی اجل بوتگ ئے ءُ منی کیپ وارتگاں، من ہمودا شمارا اشانی حساب ءَ گراں۔ دیر نہ گوست کہ واجہ ءَ وپات کت۔ اے گپاں زیمی ءِ بابت ءَ من بے شک ءُ شبہ گوشاں۔ اے چاگرد ءَ سرپر ءُ نوکیں توانے دئیگ ءَ آئی ءِ کرد مثالی ات۔ آئی ءَ مدام نوک باہند ءُ ورناہانی دلبڈی کت۔ باگ ءِ ہلاسی ءَ پد آ گوں ہاموشی ءَ نہ نشت، بلکیں عباس علی زیمی اکیڈمی ءِ گلے اڈ دات ءُ ورنا ہمودا لبزانک ءِ درس داتنت ءُ لبزانکی تہرانی بابت ءَ وانینت ءُ سرپد کرتنت۔ گوں بلوچ ءُ بلوچی ءَ آئی ءِ ستک دلیں مہر ءُ قربانی ستا کرزیں انت۔ آتار پبلیکیشنز۔